Bonjour tout le monde et bienvenue sur votre chaîne Fast Kitchen pour une nouvelle recette. Aujourd'hui, on va faire une pastilla sans feuilles de briques ni pâte filo. On va juste la faire avec de la pâte de msemen. Elle est très facile à réaliser. Suivez avec moi les étapes. Vous allez vous régaler et on va tout de suite commencer la recette. السلام عليكم جميعا، كنتمنى تكونوا كلكم بخير وعلى خير ان شاء الله. اليوم غادي نديرو واحد البسطيله بالمذاق ديال الحوت ولكن بلا حوت. وغادي نديروها ب... بلا ورقه ديال البسطيله، يعني بلا ورقه ديال الفيلو. غادي نديروها فقط بالعجينه ديال المسمن، كتجي مقرمله ومقرمشه ومحمره زوينه بزاف ولذيذه، فيها واحد اللذه ما نعاودلكمش. غادي ندوزو حالا الى المقادير، بقاو معايا. غادي نحتاجو هنايا الزلافه ديال الفورص الابيض الرطب او ما يعادل 250 غرام. غادي نغربلوها شويه هكا باش ديما كنبغي نغربل الدقيق هكا قبل ما نديرو، واخا راه ديجا مغربل. غادي نزيدو عليها نص زلافه ديال الفينو اولا الفرص الحرش او ما يعادل 100 غرام. انا درت هنايا غير الفرص الحرش كان عندي، يعني حتى هو نفس الاخر ديال، يعني نفس المفعول ديال الفينو كيعطي. غادي نزيدو معلقه صغيره ديال البيكينغ باودر اولا خميره الحلويات، الملحه على حسب الذوق. وغادي نزيدو واحد 8 جوج معالق ديال الزيت ومعلقه صغيره ديال السنيده باش العجينه ديالنا تجي هكذاك، كيجي داك التوازن ما بين الملحه والسكر باش ما كتجيناش باسله. صافي، وكنجيبو شويه الماء دافي، يعني ما يكونش مايل سخونيه بزاف باش ما تبقاش العجينه ديالنا تقطع لنا، تهبط لنا وتبقى تقطع. وغير كنرونو ما كندلكو شويه تمن واحد دقيقه ولا جوج دقائق، يعني ماشي بزاف. وكنخليو كما شفتو العجينه ديالنا رطبه، ما تكونش قاصحه بزاف نوحلو فيها كما كتعرفوا. غنخليوه صافي بعد ما دلكناها واحد جوج دقائق. غادي نردو عليها الميكه، نخليوها ترتاح. خصها الوقت، يعني واحد 15 دقيقه ولا 20 دقيقه ونوليو ندلكوها. Pour la pâte de semaine, j'ai eu besoin de 250 grammes de farine blanche, 100 grammes de semoule extra fine, 2 cuillères à soupe d'huile, une cuillère de baking powder, une cuillère de sucre et une cuillère de sel, comme vous avez déjà vu. J'ai utilisé, comme vous avez vu, de l'eau tiède. Après avoir pétri 1 à 2 minutes, j'ai laissé reposer pendant 15 minutes et j'ai repétri ma pâte. Maintenant, je vais la laisser se reposer pendant 15 autres ou 20 autres minutes. كما شفتوا البنات، بالنسبه للعجينه انا ملي ارتحت واحد 15 دقيقه انا وليت علكتها شويه، دلكتها واحد دقيقه ولا جوج. دابا راني مخليها كترتاح. غنحتاج واحد الحبه كبيره د الفلفله، 800 غرام ديال البيض ديال الدجاج الصدر، واحد 4 ديال البصلات. انا درت حتى البصله الخضاريه. Pour la farce, j'ai besoin d'un gros poivron ou de deux poivrons moyens, 200 grammes 100 grammes pardon, de blanc de poulet et 3 oignons moyens. Je vais mettre l'équivalent de 80 ml d'huile mélangée, c'est-à-dire d'olive ميلونجي هاد الويل فيجيتال. صافي، المهم منين تشحروا هنايا البصيلات ديالنا والفلفله ديالنا تشحرت مع الدجاج، كينزلوا شويه كنزيدوا القرعه هكا على شكل القرعه هي وخيزو محكوكين هكا على شكل طولي. هاد المسمنه المهم غادي نديروها بالخضره باش كتجي صحيه وكتجي زوينه. Les amis, comme vous voyez, après que mes oignons et mes poivrons aient commencé à cuire un peu, j'ai rajouté deux courgettes et deux courgettes et deux carottes râpées comme ça longuement. Comme vous voyez, je rajoute là les épices, du curcuma, du gingembre, une cuillère de harissa,
du cumin, une cuillère de cumin aussi. Moi, j'ai mis de la sauce soja, c'est facultatif. Si vous n'avez pas ça à la maison, vous la mettez pas. Un petit peu de concentré de tomate aussi. كما شفتوا البنات انا درت العطريه كامله. درت واحد المعلقه ديال الهريسه، واحد المعلقه كبيره ديال صوص الصوجا الا ما كانتش عندكم ماشي مشكل. وكان نغطيو هذا الشيء ديالنا باش يزيد ينزل شويه، واحد 3 ولا 4 ديال الدقائق. معلقه ديال مطيشه د الحك والربيع. يمكن لكم ديروا الحشوه اللي عندكم، يعني عندكم كفته ديروها عندكم. حنا دابا هذه درناها بحال يعني هي فيها المذاق د الحوت ولكن ما فيهاش الحوت. هذا هو علاش بغينا نلعبوا. اما نتوما الحشوه اللي كانت عندكم ديروها بالنسبه يعني اللي كان موجود عندكم في الدار. الوغ ها هي العجينه ديالنا ارتاحت. انا غادي نقطعها هنايا، غادي ندير 4 ديال الكويرات صغار وحده كبيره كتميز في وسطهم، كبيره عليهم شويه. On va former des petites boules après le repos de notre pâte. On va faire 5 petites boules et une plus grosse que les autres et on va relaisser reposer. Voilà, et donc voilà, on va à la dernière étape de notre farce. Je crois qu'elle a bien cuit, elle a assez cuit pendant 15 minutes. On va rajouter du thon. Du thon à l'huile surtout, il ne faut pas que ce soit... si vous avez du thon à l'eau, ce serait mieux. Moi, j'ai goûté l'huile qu'il y avait dedans parce que c'est pas nécessaire. J'ai l'huile qu'il faut dans ma farce déjà. Alors, on ajoute, c'est pour ça qu'on aura une pastilla à la, pardon, une pastilla à la saveur de poisson. Vous voyez, c'est ce thon qui laisse que ça nous rappelle, cette farce nous rappelle le goût du poisson. On va rajouter des olives dénoyautées, comme ça, coupées en rondelles. Et on va ajouter de la vermicelle de riz, de la vermicelle chinoise, préalablement trempée dans de l'eau chaude et égouttée. كما شفتوا زدنا الطون، قطرناه من الزيت، شعريه صينيه، الزيتون. صافي دابا الحشوه راها وجدات. غادي نخليو ديك الحشوه على جنب، نديروها فشي طبسيل هكا، نسرحوها حتى تبرد مزيان. كما كتعرفوا باش ما تقطعناش العجينه ما خصناش نديروها سخونه. وغير بغيت نوضح واحد الحاجه، ديك البواطه ديال الطون درناها مع الدجاج. واخا ديجا درنا الدجاج ولكن هادشي كيفكرنا بان البسطيله ديالنا يعني فيها غير الحوت. يعني ملي كديري داك الطون كتبان البسطيله بحال غير ديال الحوت. هذاك الشيء علاش كنزيدو ديك البواطه ديال الطون مع الدجاج. تقدروا تزيدوا حتى ديك العطريه ديال الحوت الخاصه الا كانت عندكم، انا ما كانتش متوفره عندي. صافي المهم كنهزوا القريصه الكبيره اللي درنا وكنسرحوها، ماشي بالزبده باش ما تقطعناش العجينه. الزبده حتى كنورقوا بها، مي بالزيت، زيت النباتيه بحال هكا. غادي نسرحوها فوق البلان دو طرافاي بطبيعه الحال اللي كيكون منقي مزيان منقبل ومعقم. Les amis, on va prendre la plus grande boule qu'il y avait entre nos boules et on va l'étaler comme ça en fin, juste avec de l'huile. صافي يعني فاش كنسرحوها بحال هكا كان غير بالزيت، يعني الزبده كنديروها حتى من بعد كنديروها من فوق باش كنورقوها مع شويه ديال الدقيق. الا لاحظتوا الدقيق الحرش يعني الفينو، مع واحد المعلقه ديال المايزينا باش نورقو، وكنديرهم هكاك من فوق وكنشدو قريصه صغيره حداها وكنرقوها حتى هي باش نديروها وسطها. نتوما كتشوفوا التوراق كما قلت لكم. Alors les amis, après avoir étalé la plus grosse boule qu'on avait, on va comme ça la feuilleter avec de l'huile, du beurre pardon, fondu, clarifié. Et là on a un petit peu de semoule extra fine mélangée à une cuillère de fleur de maïs pour feuilleter notre pastilla ou semaine pastilla. Et on va prendre aussi une petite boule et l'étaler de la même manière pour la mettre au centre de la grande boule. Voilà. Comme ceci. On va rajouter la farce dessus. Bien sûr qui aura bien refroidi quand même. Il ne faut pas la mettre chaude.
pour pas que notre pâte se casse. Voilà, alors la farce a très bien tiédi, elle n'est plus chaude du tout. On va mettre comme ça, de cette manière. On va l'étaler un peu. صافي البنات، المهم الحشوه ديالنا هي بردت، ما بقاتش سخونه باش نخافوا العجينه ديالنا تقطع. كما شفتوا انا زيت قريصه قريصات الصغار ورققتها ودرتها في الوسط ودرت عاد فوقها الحشوه. صافي قرصنا قريصه اخرى، ردوها فوق الحشوه ونزيدو عاوتاني الحشوه من فوق. نكملوا الكريسات اللي عندنا. بغيتو نتوما ديروا داكشي على حساب الكميه ديال، يعني بغيتو ديروا غير 2 طبقات ولا 3 طبقات على حساب الكميه ديال الحشوه. المهم انا كانت عندي بحال هكذا يعني كثيره شويه، درت دوك 4 ديال الكريسات كاملين. Alors les amis, comme vous voyez, c'est comme ça, une couche de farce, une couche de pâte. Voilà, alors on est arrivé à la dernière étape. Comme vous voyez, c'est la dernière petite, le dernier, la dernière partie de la pâte que j'ai étalée, que je mets maintenant. Et plus de farce. Ça y est, quand on arrive à la fin, il n'y a plus de farce. On rabat directement les bords, comme ça, tout en mettant du beurre, pour que ce soit bien croustillant et bien doré. صافي كما كتشوفوا البنات، صافي منين في اخر قرصه قرصناها كنديروها فوق الحشوه. صافي ما كنزيدوش فوقها الحشوه واخا كاع تكون بقات لنا. صافي كنردو دوك الاطراف وحنا كنديرو في الزبده كما كتشوفوا معايا بحال هاد الطريقه هادي. J'ai oublié de filmer qu'il fallait absolument mettre, il fallait absolument faire une cheminée sur cette pâte pour pas qu'elle se gonfle et que l'air chaud sorte en dehors de la pâte. Alors mettez une cheminée ou trouez avec des cure-dents. J'ai mis ma pastilla comme vous avez vu. Là, c'est l'autre face de la face qui était en bas. Je l'ai mis dans un papier, dans une poêle sur quoi j'ai mis du papier sulfurisé. Je mets là, je fais là des petites bandes pour décorer. انا نسيت ما وريتش ما صورتش، راه ضروري خصكم ديروا لها اون شوميني ولا تقبوها بحال هكا بحال ديروا تقيبها هكا في الوسط ولا ان كوردون ولا باش ما تنفخش، باش داك الهواء تخرج على برا. ضروري ديروا اون شوميني. Je vais préparer ma dorure avec, j'ai besoin d'un œuf, j'ai besoin de 2 cuillères à soupe de sauce soja. Si vous en avez pas, vous pouvez mettre de l'œuf seulement. Et voilà, et je fouette bien comme ça. نحتاجو 2 معالق كبار ديال صوص الصوجا الا ما كانش عندكمش ما كانش عندكم بلاش، وبيضه باش ملي كطيب البسطيله ديالنا مزيان من تحت كتبقى لها غير تحمر من فوق. كنخرجوها وكندهنوا هذا الشيء بهذا الاخر بها وكنوليو ندخلوها تقرمل. Voilà, après que notre semna ou pastilla soit cuite, soit presque cuite, il faut juste maintenant qu'elle se dore depuis. Il faut juste qu'elle soit un peu dorée d'en haut. Je la sors du four et je mets la dorure comme ça. صافي منين طابت البسطيله ديالنا مزيان يعني طابت من تحت. صافي بقات لها غير تحمر من فوق. انا جبدتها وغادي ندير لها هذا الخليط هذا باش تحمر مزيان. صافي وكنوليو ديك الساعه نردوها يعني العافيه تكون من فوق، غير كتحمر شويه هكا وكتقرمل بحال هاد الطريقه هادي.
وكنخرجوها راه اسهل ما يكون، تقدروا ديروها في اخر لحظه وزوينه بزاف، واحد اللذه فيها زوينه. تحلفوا الا راه فيها غير يعني غير بالحوت، بالكروفيت، بالكالامار، بالصول، بالميرلون، يعني تقولوا راه فيها يعني بسطيله ديال الحوت نيشان. Après avoir mis la dorure, les amis, je l'ai remise au four pour qu'elle soit comme ça bien dorée. J'espère que cette recette vous plaira encore une fois et merci pour votre fidélité. Laissez-moi un petit j'aime, un petit commentaire, abonnez-vous à ma chaîne et je vous souhaite bon appétit et à très bientôt. Ciao, ciao.